أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان أن لن نجمع عظامه بلى قادرين على أن نسوي بنانه بل يريد الإنسان ليفجر أمامه أي يسأل أيان يوم القيامة فإذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر يقول الإنسان يومئذ أين المفر كلا لا وزر إلى ربك يومئذ المستقر. صدق الله العظيم. سورة القيامة مکیۃ وہی 40 آیتاً. سورة القیامہ مکی سورت تے ہجرت نمخ کے نازل شوی دے. سلویخ آیاتون لی وفیہا رکوعان او پدے کے 2 رکوع دی. دا دنیا اللہ پاک پیدا کرے دا او دا عمل یو میدان دے او دا جزا دا پارا او دا بدلے دا پارا بل روز اللہ مقرر کرے دا وغیتا دا قیامت روز ہوئی. وچہ دا دنیا ختم شی نو قیامت برازی او دا قیامت کے با نا تمام مردہ مخلوق ادا با زندہ شی ٹول مڑی با جمدی کی گی او انسانان دی او کپیریان دی او کدا حیوانات تی دا دوی حساب کتاب بکی گی نو دا ہر چا دا عمل مناسب بدلے با اللہ ورکی. نو کافران دا دنیا جند منی دا جن مخ کے مرگ منی دا جن رست مرگ منی او دا مرگ نہ رست جمدن نہ منی. نو اللہ قسم کئی اللہ اقسم بیوم القیامہ قسم خرما پر روز دا قیامت باندے دا قیامت روز باندے اللہ قسم کئی. ولا اقسم بالنفس اللوامہ او قسم خرما پا اغی نفس بانے چاگا ملامت کون کے رے. ایحسب الانسان ان لن نجمع عظامہ آیا خیال و گمان کئی انسان ان لن نجمع عظامہ چمنگ بدد دا اڈو کی بیارا جمنکو بلا ولنا قادرین من پدیبان قادریو علا ان نسوی بنانا چمنگ بدد دا گتو دا بندونا او دا گتو دا کرخی بم ورلیو دیکو. لا اقسم بیوم القیامہ قسم خرم پر روز دا قیامت نو قیامت روز خام خارات لن کے دا عقلم وی چی دا دنیا دا دے کڑو وڑو با بدل ورکی گی او دا روز با دا قیامت وی. او پیغمبر علیہ السلام چی دا تمام مخلوق نزیات رشتی نے اغوی ہم خبر ورکڑے دے چی قیامت رازی. اللہ ہم خبر ورکڑے دے چی قیامت رازی. اللہ دا اللہ رسول وی قیامت رازی و عقلم وی قیامت رازی. نو پا دا قیامت باندے قسم خورما کہ پس دا مرگ بتاسو خام خواہ جم لکے گے. پا دنیا کی
مخلوق پا قسم قسم سیزنو باندے قسم خوری، سوک پا خپل معبود باندے قسم خوری، سوک پا یو عزتمند ہستے باندے قسم خوری، سوک پا یو قابل احتمام سیز باندے قسم خوری، اور سوک پا یو محبوب سیز باندے قسم خوری، اور سوک پا خپل معشوقہ باندے قسم خوری، سوک پا یو ناشناشی باندے قسم خوری۔ نو دا اللہ دا ذات نہ غیر پا بل سیز باندے قسم خوڑل شریعت منع کری دی، دا مخلوق دا پارا دا اللہ نہ غیر پا بل سیز باندے قسم خوڑل گناہ دا، بلکہ شرک دے، دا اللہ نہ غیر پا غیر اللہ باندے قسم خوڑل وی دا شرک دے۔ خدا اللہ اور دا مخلوق معاملہ یو شانتے ندا، مخلوق با پا اللہ قسم خوری، پا غیر اللہ با نخوری، او اللہ چے پا کم سیز بانے غواری قسم کولی شی۔ بندیانو دا پارا پا غیر اللہ قسم حرام، او اللہ چے پا مخلوق کے پا کم سیز بانے قسم کئی پا غیم کولی شی، او پا خپل ځان بانے کولی شی۔ نو دا قیامت یو دیر لوے حیبتناک شیرے، یو دیر عظیم حالت بئی، نو چکل یو شے محتم بشان وی، نو پاغے باندے اللہ پاک قسم خوری۔ نو دا قیامت رز دا دا بدلے روز دا، پدے باندے اللہ قسم کرے دے کہ پدے روز با بدلا ہر چاہتا ملاوی گی۔ او دارنگ پا نفس لوامہ باندے قسم شوے دے، نفس دا انسان دا یو دے، روح او نفس دا انسان یو دے، خود دے حالات جدا جدا دی، نو دری مختلف حالات پدے نفس باندے رازی، پدے وجہ دا نفس نمونہ دری دی۔ کچرے نفس دا یو انسان عالم بالا طرف تا مائل وی، دا اللہ عبادت تابدارے تا مائل وی، او پدی بانے خوشحال وی، او دا شریعت پکارونو کے تابداری کولو بانے دا نفس مطمئن وی، نو دے نفس توئی نفس مطمئنہ، یا ایتها النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ، نو دیتا نفس مطمئنہ وی، جدا پتوات تابدارے دا سے عادت شوے دے کہ بغیر ردین خوشحالی گی نا۔ او کچرے نفس دا انسان کتا طرف تا میلان کئی، بڑا طرف نہ کئی، عالم سفلی طرف تا جو کوئی دا دنیا خون او مزے او لذتونو کے انخطی وی، او دا شریعت تا تابدارین تیخ تا کئی، نو دیتوی نفس امارہ۔ سورہ یوسف کے اللہ فرمائی وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی۔ او کلا کہ نفس انسانی عالم سفلی طرف تم جکوی، کتا سپکو سیدنو تم مائلوی، او دا شہوت او دا غضب پکارونو کے مبتلاوی، او کلا کلا عالم بالا طرف تا توجہ کی گی، او عالم سفلی کے کتر خواہشات و کم کارونوی پاغے باندے زان کلا کلا ملامت گنی، نو دیتوی نفس امارۃ بالسوء۔ نو نفس امارہ بالسوء کلا کلا دا ترقیو کی عالم بالا طرف تا وروڑی، او دن نفس مطمئنہ جوڑی گی۔ اللہ اقسم بیوم القیامہ، قسم خرم دا قیامت پر ازبانے،
ولا اقسم بالنفس اللوامہ او قسم خرما پا نفس اللوامہ باندے اگر نفس ملامت کے ان کے دے پا دے نفس اللوامہ کے دا سمشتا چی دا نیکے کارون اوکی او بیا وی ما سکڑی دی نیکی خڑی رکڑی وی وی ما سکڑی دی زب سے مو زمان نیک عمل بسی زان ملامت کی زمان دے عمل کے اخلاص نو دے کہ فلانے خرابے فلانے خرابے فلانے را گناہ کار رانا شوے دے نو دے ار وقت زان پیمان گنی نو دے تم نفس لوامہ وی لکچ دا نفس مطمئنہ دے دا سے نفس چے ار وقت زان ملامت گنی نو دا پا نفس مطمئنہ کی شامل لے نو قسم کرے دے اللہ لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ نو دا جواب قسم سشے دے قسم پس شیشے دے خام خوابتا سو پس دا مرگ جمدی کے گئے ایحسب الانسان آیا خیال و گمان کئی انسان اللہ نجمع عظامہ چے منگ بچرم دا اڈو کی راجم انکو النفس اللوامہ پدے باندے اللہ قسم کرے دے نو دا مومن دا نفس دے کے آگے اکرام اور شرافت ذکر کی گی کہ دا نفس لوامہ فنزان ملامت کئی نو دا دے نفس اللہ اکرام کرے دے پدے ذکر قسم کرے دے دے زان سر حساب کتاب کئی زان پیمان گنی ملامت گنی ایحسب الانسان ان لن نجمع عظاما آیا خیال کئی انسان ان لن نجمع چمنگ بچر راجم نکو عظامہو دا اڈو کی دے انسان دا خیال لچے قبر کے خودے شو لگے رو دے پس چے گورنو غوخ و سرمن ختم شلا او دا اڈو کو یو پنجرہ پاتے دا رسو دیری مدے پورے دا اڈو کو پنجرہ پر قبر کے روغ پرتوی دیر زمانہ خو بیاس زمانہ پس دق اڈو کی پر خور کی اخوری شی نو دا خور سر خور شی زر شی اور کل کل پا قبرستان بانے انقلاب راشی دوران بدل شی کل قبرستان وی کل پا غیبانے پٹی جوڑ شی باغون پی جوڑ شی کل پا غیبانے کورون جوڑ شی کل پی دکانون جوڑ شی کل پی سندون راشی دا مقبر حالت بدل شو اور اغا اڈو کی زرے پتہ نہ لگی چی بیان دے قبرستان دا زینا کم زیتا ہو رسی کلا دا قبرستان خور کلالان یوسی دا غینا لوخی جوڑ شی اور مقا مرے دے مخ کے انسانو اس خور شو اس تخانک جوڑ دے منگے جوڑ دے کٹوے جوڑا دا بل لوخی تے جوڑ دے اور مغا ذرات تھی بل شکل تراوڑے دن نو انسان وی دا زرے دا با بیا کل را جم دی کی گی دا با کل جمع کی گی اور کل با جم دی کی گی دا ناممکن دا انسان وی دا شے عقل میں ناخلی دا با کل کی گی نو اللہ پاک ناغے حال فرمائی چھے ما پا اول وار بانے دا پیدا کری دی نو چھے ما پا اول وار بانے پیدا کرن زب دوبارہ ہم پیدا کما پیغمبر علیہ السلام تے او کافر راغی او پرومال کے زارو اور واسطو اڈو کی روڑل ویتوے چھے انسانان با جمدی کی گی وی آو وی خانو دے اڈو کتو گر دابم جمدی کی گی داب سوک جمدی کی وی آو دابم جمدی کی گی جو پلاس کے عمر ناغا نورم ذرا شو
وی خدابم جمع کی گی اللہ او جمع کی گی وا تو سورۃ یاسین کے اللہ فرمائی اولم یر الانسان انا خلقناه من نطفة فاذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقا گورا دے منت مثال بیانی ونسي خلقا اخفل زان اخفل پیدائش ایر کرے قال من يحيي العظام وهي رميم دے وی دا بسوک جم دی کئی دا اڈو کی وهي رميم و دا خزر زر دی قل و تو فرمایا یحییها الذی دا با اغذات را جم دی کئی انشاءها اول مرہ چاچ پا اول وار بانے پیدا کرو نو اغذات بے دوبارہ پیدا کئی وہو بکل خلق علیم دا اللہ پا ہر مخلوق کو پیدا کولو بانے خبردار دے دا بسوک پیدا کئی وی اغذات بے پیدا کئی اغذات انشاءها اول مرہ چاچ پا اول وار بانے پیدا کری دی ایحسب الانسان ان لن نجمع عظامہ آیا خیال و گمان کئی انسان کم انسان کافر انسان ان لن نجمع عظامہ جمن بچہ امرا جمن کو ہرگز با چمن برابر کو دا گتو بندنا ہم دا اللہ عجیب قدرت تے پدے ٹول دنیا کے بے شمیر مخلوق دے دا انسانان شمار یو اللہ تا معلوم دے مردم شماری بانے ملکونا پورا شمیر نشوے لے اندازہ بانے ہوئی چا دومرا آبادی دا نو پورا شمار یو اللہ تا معلوم دے اور دا دے تمام انسانانو دا مخونا تقریباً شپگو انچ مخونا دی خو ہر یو مخ دا بل مخ نہ بدل لے دا سے نشانات پکیری چپاغے بانے فرق معلومے گی دا فلانے لے و دا فلانے لے کچھر دا نشان دا فرق نوے دا دنیا کے بڑے اڑے گڑے راگلے وے دا پیجنگلو دا پارا دا ہر چا دا مخ نقشہ اللہ جدا جوڑا کرے دا مخ نہ علاوہ لگ دے مرے گرگلو تو گورا دا ہر انسان مرے گرگلو جب یو شانتے دا آواز دا ہر چا جدا جدا رے دا نارینہ جدا دا زنانہ جدا دا لوی جدا دا وڈو کی جدا دا ہر انسان آواز دا بل نہ جدا رے پا فرق رے دا کاریگری دا چارا دا دا اللہ مخونے جدا پیدا کرن آوازونے جدا جدا پیدا کرن لگور پسے بیا راشا او دا گوتے دے سرمن تو گورا پدے چکم نقش جوڑ شوے دے دا تمام دنیا دا ہر انسان دا گوتے نقش دا بل انسان دا گوتے دا نقش نہ جدا دے دے وجنا پا کاغذون گوتا لگے گی او دا دنیا نظام پدے باندے روان دے نو دا گوتے نقش دا جدا جدا دے اس کا شناخت کارڈ او پاسپورٹ جوڑے نو پا کمپیوٹر دا لگوتا لگئی او اگا کیر خستا ہو بہو اگا کاغذ تنقل شلے نو تا بدلے دے نشے ترو کے دے نشے اللہ وی تان پیدا کوما خستاد گت پدے سرمن کے چکم نقش دے دقا با ممزقا سے بیا پیدا کوم تو اڈو کی با میں سوک جم دی کئی اڈو کی با دے مراجم شی غوخی با دے مراجم شی سرمن با دے مراجم شی او مغا چیرخی با پہ بیا جوڑ شی کم چستا پا دنیا کے پا گتوے پا قیامت کے بمدقا نقی پہ بیا رازی بنانا پا دے گت کے جدا کم نقش لے دا دا ارچا دا بل نجدا دے نو انسان تعجب مکو چھ سنگا با دوبارہ جم دے کے گما جم دے بشے او دا گتو دا کرخیری دا بندرلا بیا دوبارہ کلیشی بلا قادرین ولنا من براجمکو اڈو کی دوی قادرین و من قادریو علا ان نصوی بنانا چا من برابر کو دا گتو جوڑنا دا کرخ وغیرہ دا ورلا چول راجمکو
دا گوتے زکا یاد اکللے کہ دا بدن اخیری اطراف دی، او دا ہر یو سیز پورا کیدل دا پا دے اطراف باندی وی. نو دین مراد تمام بدن لے، علا ان نسوی بنانا منگ با برابر کو دا تمام بدن. فظاہر کے دا یو پوٹیر انسان تگران خکاری چی دا لگو تو دا نقش دا بیا را جمع کی، خو اللہ وی دا ما تاسوان دی. بل یرید الانسان لیفجر امامہ، بلکہ ارادہ کی انسان لیفجر امامہ کہ دے فسق و فجور کی امام رضان نمخ کے. یسألو ایان یوم القیامہ، سوال کی کہ کل بھئی اگر روز دا قیامت، دا قیامت نے انکار کی، بعد الموت نے انکار کی، دا ناممکن گنی. دا انکار پا دے وجہ نکی چی دا مسئلہ دیر مشکل را، یا دا اللہ قدرت کاملہ دلائل دا واضح نلی، بلکہ دا انسان غواری چی دا قیامت راتلو نا مخ کے چی کم عمر دا باقی پاتے رے، باغے کے ہر قسم بے باکیوں کی، مستیوں کی، او فسق و فجوروں کی. او کدے دا قیامت اقرار کئی او دا پدر کے دا حساب کتاب یہ روی، نو بیا پا دے فسق او فجور کے او دے بے باکے کے دے ولی ورزی. کچرے دا پڑھ کے دا قیامت اقرار وی، دا اللہ پا مخ کے دا حساب کتاب یہ روی، نو دا با فسق فجور نوے کرے، دون بے باکی بے نو کرے، خدا دا زڑکے دا اللہ یر نشتا، دا قیامت تصدیق پکی نشتا. دے وی کل بھئی قیامت، ایان یوم القیامہ، کل بھئی اگر روز قیامت. فَإِذَا بَرِقَ الْبَصَرُ، پس ہر کل چستر کے ابریخی کتی نشی. اذا برق القمر، دا قیامت پر از باندے دا اللہ دا قہر او دا غضب تجلیات راکارشی. نو پتغ تجلیاتو کے دا دیر حیرانتیا دا وجنا، دا دیر حیبت دا وجنا، دا دیر کافر دا استر کے بدا سشی چی بے نظر نہ لگی گی، داستر کے بے بریخی سبوی ننا. او دا وقت کے بعد انور یہ سر ترانیز گئی شوی ہوئی تو بڑیری. فَإِذَا بَرِقَ الْبَصَرُ، پس ہر کلچ داستر کے ابریخی، وَخَسَفَ الْقَمَرُ، او دا سپو میں بھی نورشی، رناتن لالشی. سپو میں ذکر یادی کہ دا عرب حساب کتاب پا قمری حساب باندیو، یو شمسی کلنڈر دے بل قمری. شمسی دا انور دے لکہ جنوری فروری صاحب، او دا پگڑ چیتر وغیرہ دا شمسی دی، او دا محرم سفر دا قمری دی. نو دا عرب و نظام قمری صاحب باندیو. نو ذکر و تسپو میں یاد اکرا، وخسف القمر، سپو میں ببی نورشی، وجمع الشمس والقمر، او پخڑے دلو بی نور کے دو کے بجمع شنور اسپو میں، وجمع الشمس والقمر، نور اسپو میں بتورشی بی نور بشی. یقول الانسان یومئذ این المفر، یقول الانسان، انسان با اوائی، یومئذ پدغ روز بانے، این المفر، دا تیخت دے کم زیر چرتو تختما پا دنیا کے وئی. ایان یوم القیامہ، قیامت بکلی، قیامت راولو، کل بیوزر راولو، خوچے کل قیامت راشنوی دا تیخت درک نلگی.
این المفر کم طرف تا اتختما دا قیامت پر ازبان نے تا تیخت تپوس کئی اس کا مرختلار شما نبی دا غزے کے با دا تیخت درک چاہتا معلوم نشی اور دا بچ کے دو انتظام با نوی یقول الانسان یومئذ این المفر وائی با انسان پدغ رزبانے کہ چرت رزے دا تیختے کلا لا وزر کلا ہرگز دا سنرہ دا تیخت زے نشترے لا وزر دا پناہ زے نشترے جائے پناہ نہ ملاوی گی الى ربک یومئذ المستقر رب ستا طرفتا یومئذ پدغ رزبانے المستقر زید ورطلو دے ینبع الانسان یومئذ خبر باور کلیش انسان تا پدغ رزبانے بما قدما و اخر چی سیروانی لیگلی دے سی رست پریخی دی مخ کے رست طول حال با معلوم شی یقول الانسان یومئذ این المفر وائی با پدغ رزد قیامت بانے انسان این المفر دا تیخت دے کمزے دے کلا لا وزر بالکل نشتر جائے پناہ الى ربک یومئذ المستقر ستا پروردگار طرف تا یومئذ پدغ رزبانے المستقر زید قراری دی جائے قرار اللہ طرف تا بلے کے دا پناہ زی نشترے ینبع الانسان یومئذ خبر باور کیش انسان تا پدغ رزبانے بما پا اغسبانے قدما و اخر چلوان دے لے گلے دی یا رست پریخی دی مخ کے رستو نیک اعمال یا بد اعمال دا بورتا اخولی شی بل الانسان علی نفسه بصیرہ بلکہ انسان پخپل زان بانے بصیرہ دلیل لے دے پخپل زان بانے دلیل دے با انکار کئی چھ ما گناہ نہ رکڑے واللہ ربنا ما کننا مشرکین قسم دے من کو دنیا کی شرک و کفر نہ دے پیجا نہ دے کرم نہ دے نواز پر اخلے بے مہر اولگی گی نو لاسن اخپے وغیرہ شہادت بشورو کی الیوم نختم علی افواہہم فکمرا سمن دبی پخلو بانے بمہر اولگو وتکلمنا ایدیہم لا سنب زمن سر خبر کی وتشهد ارجلهم اخفی بهم شہادت کی جسی کری لگا تو لاس پہ سرمن ویختو ہر زیبا شہادت شروع کی کہ دا کارم کرے دے دا کارم کرے دے بیا با جبے پابندی ختم شی نو دا جبرا دے اندامونو تپقار شی کہ دا تاسو ولی دا سے خبر اکرلے ما سو دروغ رشتیا با ویلو زان با میں بچ کرو نو تاسو طول حقیقت بیان دا ولی نو دا جبے دا اندامون چرینو چی جب ملامتیا شروع کی اندامون ملامت کی نو دا اندامون بیا خبر شروع کی انتقنا اللہ الذی انتق کل شئی اگے اللہ گویا کرو چاچے ہر چیز لگویائی ورکڑے را زمان سخپل اختیار خونو لاس پہ وغیرہ طول اندامونو من فقپل گویانو من